السلام علیکم دوستو، جیویں ڄاݨدے محمد اکرم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل محمد اکرم ولاگ۔ اڄ دا ولاگ زبردست تھیوݨ والا ہے، ہوا چلی کھڑی ہے، پیارا پیارا موسم بݨیا کھڑے، نہ زیادہ سردی ہے نہ زیادہ گرمی ہے، بڑا وی آئی پی پروٹوکول والا موسم ہے۔ چھوکرے ودن، چھوٹا جیہا شوق بݨائی ودن، گݙیاں اݙیندے ودن، ݙکھیندے آں تہاکوں۔ اے ݙیکھو، اے ودن۔ کیا کریندے ودے اوئے؟ کیا کریندے ودے اوئے؟ جیڑھا بھرا نواں ہے، چینل کوں سبسکرائب کریسی، بیل آئیکن ضرور دبیسی، باقی نال دے نال ݙیہدے رہویسو ویڈیو کوں۔ اے ݙیکھو، اے گݙیاں اݙیندے کھڑے۔ او گݙی ڳئی کھڑی ہے۔ سردی دا موسم ہے، چھوکرے ماشاءاللہ سوہݨا سوہݨا پیارا موسم بݨیا کھڑے۔ چھوکرے آئے ودن سئیں۔ اے ݙیکھو۔ اے ہن۔ اے وی نکمے۔ سکول دیاں وی چھٹیاں تھی ڳئین۔ اچھا۔ اے باقی گݙیاں شݙیاں کھیݙدے ودن۔ تے اے میݙا بھتریجا ودے مہتاب عالم۔ السلام علیکم کرو۔ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ باقی وی بول۔ ݙیہدے رہویسو نال نال۔ میں تے میݙا ماموں ویندے پئے سے۔ اے ݙیکھو۔ انہاں چھوہراں کنوں نکلے تے چھوہراں کنوں نکلے سے، کافی شور مچائی ودے ہن۔ رات ماشاءاللہ الحمدللہ چھوٹی چھوٹی ٻہوں پیاری پیاری بارش تھئی ہے۔ اے ݙیکھ سڳدے وے، دھرتی ہلکی ہلکی یعنی کہ پسینی تھئی پئی ہے، یعنی کہ جتنا گیلی تھئی پئی ہے، یعنی کہ جتنا ترکا مرے تے پیپ چھکدے پاݨی، زیادہ گپ ڳیا نہیں، نارمل ہے۔ ماشاءاللہ ساݙے بہاولپور دے وچ ہلکی ہلکی بارش ہے، ٻہوں پیارا موسم بݨیا کھڑے۔ ٹھیک ہے، سورج وی کیا نہیں نکلا ہے، ݙیکھو۔ حالی بادل بݨے کھڑے ہن آسمان دے اتے۔ کیویں ماموں؟ جی ماموں جی۔ بادل بݨے نہیں کھڑے؟ بݨے کھڑے، بہترین۔ بڑے وی آئی پی موسم ہے۔ ݙٹھی ماموں نہ کپڑا سر تے پئی ودے نہ کوئی پشمینہ وغیرہ لپیٹی ودے۔ فائنلی آپاں سفر کیتی ویندے ہیں اپݨے اݙے والے پاسے۔ ماموں دکان تے ویسی، الحیدری کریانہ سٹور تے۔ جی۔ میں ویساں اپݨے ہوٹل تے، اللہ والا شاہ جی ہوٹل، کوٹ خلیفہ۔ ٹھیک ہے، ݙیہدے رہویسو نال دے نال۔ ماموں سفر دا آغاز ہے، پیدل چلدے ویندے سے، واک دی واک ہے، ورزش دی ورزش ہے۔ کیویں ماموں؟ جی ہاں ماموں۔ ݙٹھے وے۔ بالکل۔ اے میݙی کوٹھی ہے سئیں، بیک سائیڈ توں ودے سے میں اپݨے گھر دی۔ الحمدللہ ٻہوں پیاری کوٹھی بݨی ہوئی ہے، سامݨے کھڑی ہے، نظر آندی پئی ہے۔ اے میݙا گھر ہے غریب دا، یوٹیوبر محمد اکرم ولاگ دا۔ ماشاءاللہ اݙے تے جو ویندے پیا نا، سورج نظر آندا پیا، ݙیکھو نکلدا پیا۔ ٻہوں پیارا پیارا موسم بݨدا پیا۔ میکوں لڳدا اپݨے ونڄ، آپاں نہ ونڄو نا، ہاں۔ کینا نکلیا؟ کیوں نہ نکلیا؟ ضرور نکلیا۔ کینا یار، ݙیکھ آپاں کھڑے رہ ڳئے سے ماموں۔ نکلے۔ کینا نکلا؟ ہݨ آپاں ویندے پئے تے نکلے ٻاہر۔ ہاں، تو صحیح ہے، اچھی ڳالھ ہے۔ اڳوں کماد دی ٹرالی بھریندے کھڑے ہن، تہاکوں مزدور ݙکھیندے ہیں جل کے۔ ماشاءاللہ سفر دا آغاز ہے، قبرستان کنے پہنچے ہیں، بالکل عین قریب، یعنی کہ ماموں، اساں کرکٹ ویندے ݙیکھدے ہیں سئیں۔ تساں ماموں، تہاکوں کرکٹ دا شوق ہے، ساکوں والی بال دا شوق ہے۔ ہاں، ویسے والی بال، کرکٹ وچ ٻیا مزہ ہے۔ والی بال توں وی اپݨا شوق ہٹدا ویندے۔ ماموں پہلے کھیݙیا تے میکوں لڳدا ہے یوٹیوب تے زیادہ شوق ہے۔ ہݨ یوٹیوب تے دلچسپی ݙیسوں، انشاءاللہ اللہ تعالیٰ صبر دا پھل ݙیسی، یعنی کہ محنت دا پھل ݙیسی۔ ٹھیک ہے۔ اے سئیں بالکل قبرستان دی دیوار ہے، ماشاءاللہ۔ سفر کیتی ویندے۔ ݙیکھو، او مزدور گنا کھڑے لݙیندے ٹرالی دے اتے۔ عبدالجبار خان دا پئے ہیں، عبدالجبار خان رند بلوچ۔ ماموں موبائل دے وچ مصروف ہے سئیں بالکل۔ کیویں ماموں، تہاکوں موبائل چس ݙتی پئے کیا نا؟ چس، چس، سردی دا موسم ہے۔ سردی دا موسم ہے، او ݙیکھ نلکے دے اتے کاں ٻیٹھی۔ بالکل ہوٹل دے قریب آ ڳئے سے، یعنی کہ باغ ہے امباں دا، امباں دے باغ دے نال۔ اڄ مزدوریں دی تھی وی آئی پی ماحول بݨیا پئی، پتہ کیوں؟ نہ زیادہ ٹھنڈ ہے، نہ زیادہ گرمی ہے، ٹھنڈا مٹھا موسم ہے، مزدور مزے مار تے ٹرالی لݙین۔ کیویں؟ جی، جی، بہترین۔ گنے والے مزدور۔ ݙیکھو۔ گنا چسیندے وی کھڑے تے لݙیندے وی کھڑے۔ ہاں، گنا کھادی وی پن۔ ہاں۔ باقی جلدے ہیں اڳلے ولاگ، لو you تھی ڳیا۔ خدا حافظ، ماموں خدا کرو۔ خدا حافظ۔